السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، فٹ ہے، طبیعت سے ٹھیک ہے؟ ہر دور دے وچ نا کجھ ضرب المثل بیان کیتیاں ویندن، آکھیاں ویندن۔ جیویں ہک ضرب المثل ہے کہ نچ نچ جھوٹے کھنڈ پائے۔ اے سرائیکی پنجابی ݙوہائیں دی ضرب المثل ہے۔ ایندا مطلب اے ہے کہ ایک ایسا بندہ خوشامدی، جیڑھا کہیں دی خوشامد کر کے اور اپݨا ڈانس، یہ وہ خوشامد، ایک ڈانس، نچ نچ، مطلب ایندا اے بݨدے، او اپݨا کم کڈھا گھنے یا اونکوں خوش کر گھنے، اصل دے وچ او اوندے نال او مخلص نہ ہووے۔ اچھا، اے جیڑھا اے ݙتیاں ویندن نا، انہاں دا نا کجھ کہیں واقعہ دے نال نا اے مثالاں ݙتیاں ویندن۔ ہݨ ایندا واقعہ اے ہے کہ ایک بادشاہ ہوندے، بادشاہ دے نا ݙو ملازم ہوندن، ہک ہوندے سدھا سادہ بندہ تے ہک ہوندے چاپلوس تے خوشامدی ٹائپ۔ ہک ݙینہہ انہاں کوں بادشاہ سݙیندے کہ ایݙے آؤ، او ݙوہائیں ٹر پوندن۔ بادشاہ انہاں کوں آہدے، اڄ تساں میں نا، مطلب کہ میں تساں خوش کرو ݙوہائیں۔ ہݨ جیڑھا خوشامدی ہوندے، او بادشاہ دے اڳوں نچݨ پئے ویندے، او جتھوں مشہور تھیندے نچ نچ۔ بادشاہ اوندے کولوں خوش تھی کے نا اوکوں کھنڈ، مطلب اے شکر، اوکوں ݙے ݙیندے۔ ہݨ جیڑھا ہوندے سدھا سادہ بندہ، اوکوں چاپلوسی نہیں آندی، او چپ کر کے کھڑا رہ ویندے۔ ہݨ اوکوں لوک آہدن کہ تیں چاپلوسی نہیں کیتی، تیں بادشاہ کوں خوش نہیں کر سڳیا، تاں توں تاں مطلب انعام نہیں گھن سڳیا۔ اتھوں کولوں نا اے روایت چلی، اے ضرب المثل دی، جتھوں آکھیا ویندے، نچ نچ کھنڈ پائے، کہ خوشامد کرو، اپݨا مفاد چاؤ۔ اچھا جی، ٻئی ہک ضرب المثل ہے، اونٹ کہاں اور کھجلی کہاں۔ ہݨ ایندا کیا مطلب ہے؟ ایندی وضاحت کیا ہے؟ ایندی وضاحت اے ہے کہ ݙو مختلف چیزاں جنہاں دا آپت وچ میل نہ ہووے، جوڑ نہ بݨدا ہووے، اے ضرب المثل اتھاں ٻولی ویندی ہے، اونٹ کہاں اور کھجلی کہاں۔ ہݨ ایندی روایت اے ہے کہ عرب دے وچ نا ایک بندہ اپݨے اونٹ کوں، اٹھ کوں پاݨی پلا کے نا گھدی کھڑا ہئی دیوار دے نال۔ ہݨ دیوار دے نال جیڑھے اٹھ لڳے، اوں مطلب ہے دیوار دے نال رگڑیچݨ پئے ڳئے، جیویں کھجلی کریندی ہے۔ تے او اٹھ جیڑھا نا، او جیڑھے ویلے اوں ݙٹھے اوندے بندے، اٹھ دا جیڑھا مالک ہئی، او بندہ جیڑھا ہئی، تے او اٹھ کوں آہدے، اونٹ کہاں اور کھجلی کہاں۔ تے اٹھ ولا اوکوں جواب ݙیندے، اے ہک روایت ہے۔ اٹھ ولا اوکوں جواب ݙیندے کہ ایندے وچ کوئی یا کائنی، اے میݙی ہک عادت ہے۔ اے ولا اتھوں کولوں نا جملہ مشہور تھی ویندے کہ اونٹ کہاں، کھجلی کہاں۔ مطلب کہ ایندا اینڈ ایہو تھیندے کہ ایندی روایت اے آ بݨدی ہے، ایندا جیڑھا اصل ایہو ہے کہ نامناسب جگہ تے کوئی نامناسب لفظ آکھݨا، کہیں ایسی جگہ تے جتھاں او لفظ مناسب نہ ہووے، او تساں آکھ ݙیو، تو اتھاں اے ضرب المثل ݙتی ویندی ہے کہ اونٹ کہاں اور کھجلی کہاں۔ السلام علیکم۔ اچھا جی، ٻئی ہک ضرب المثل ہے، ککڑی چوری تے سیدھا پھیرا۔ ہݨ تساں آکھسو بھئی ایندا کیا مطلب ہے؟ ایں ضرب المثل دا مطلب اے ہے کہ غلط کم کر کے نا اپݨے آپ کوں بے گناہ ثابت کرݨا، منہ ایسا بݨاوݨا کہ اساں تاں کجھ کیتا ہی کائنی، مطلب بڑا ہک سیدھا منہ بݨا گھنݨا۔ ایندی نا روایت اے ہے کہ ہک عورت نا، مطلب ہے، اپݨے گھر دے نال ہک نزدیکی کھیت وچوں نا، جیڑھا کہ تہاکوں سمجھاواں، ایٹھے وچوں، تے او اتھوں ونڄ کے نا اوں کھیرا چوری کیتے، ککڑی کھیرا۔ تے اوندے مالک جیڑھے ویلے ݙٹھے، اوں عورت کولوں پچھے، اوں آکھے نے تیں چوری کیتی ہے؟ اوں آکھے نہیں۔ او تاں بڑا سیدھا منہ بݨا ڳئی ہے، مطلب ہے کہ نہیں، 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 میں تاں اے کیتا وی کائنی، میکوں تاں پتہ ہی کائنی۔ بالکل جیڑھا نا، او بالکل او اتنی معصوم بݨ ڳئی ہے۔ اتھاں ولا لوگیں اے مثال ݙتی ہے، ککڑی چوری تے سیدھا پھیرا۔ مطلب اے چوری وی کیتی ہے وی تے منہ ایں بݨا گھدے کہ جیویں پتہ ہی نہ ہووے تاں کہیں ڳالھ دا۔ ایں ضرب المثل دا اے مطلب ہے۔